ایک قصہ ہمارے یقین قصے ہیں پروفیسر سیکا براوی زبان لفظ سائے گا گشاں یہ ادھا چھے پتہ بندات بھی کہ اسلام پروفیسر سیکا ترہ یاد کھا بارام جوست کورت اما کے مدام دے میں پنچ نمبر آہا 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 دو سالہ ما ونت چائے ہم نواریں تھے بارام یکرو چھے کہ منو حیاز آئیے کارگسہ شتے سگریٹ کا شگاہو کتابی دستائے تھے وہ مارا مردان کو اکل و نہر رہا مہم بست کے کھمو کے منہ بل لے کے مہتی وڑا بے با شمارا کے ہمیں چو جست کریں گے کلاس آبے کریں موتی یوکیا وط بیگ لوٹا مائدہ قصہ نہیلا بارا موتی سگریٹ خش تو در رائیں تو بلے یک گپی گوشا کہ میں وہ استاد بھی تھا بلے نیتا بدے مردمیا تو ندستہ کا ہمیں کہ بلوچی پکشن سرا یہ گوشتانک داتا کا مدام ہمیں یکنگ اپ کرتے کہ مارا آزمانک نیست کہیں آئیے کاف کے پیمہ نوشتہ کہیں ارنسٹ ہیمنگو چیکو پہ پیمے انسانی تجربت نوشتہ کرتگنتی میں درائیں آزمانک نویس کسانے عاشق ہیں ایشان زند بس دورا دستا کو نظارہ کرتا بچے کو جنے کے قصہ چھے میں دیما نگوستے ہیں کہیں شما یکی نامہ بگرے درا روئے رنند پدگیریا کرنا شما لفظات بس شما آدھی شاعری ہیں رند شاعری و آزمانک شمیں نگ درا روئر نندہ چے شیوارتگیں اما پوشا کے پیمائے کے اندر سڑتگو ششک کا پور رہا گنا مراد جانا کہ دیما نشتگا جس کو کی واجہ ازمو یک کی دومی اندر آچے در کپی تک ہے آزمانک آچے آزمانکی در کپی شہر آچے شہری در کپی شرگدار وہ ہمیں گوشن کہ ایک چیز اصل نہیں تو کہ یہ پت ساکتی آتی لے کے مردمانی گپا کرنا گا یہ وچہ سنسکرت شہر ازما چھے درکب تگا آوار سائے گی پاک سمائیے چھے درکب تگیں لے کے یکوی استان کی یہ شما نام اشکرتا ہما کے گوشن کہ بندہ ہو خدا گستا نیا ادا گا زیرے بندہ یہ موج ہے ایک اب پایا چھو نکرتا کہ لفظان کی دوزی ہے آگوشن آیال آچھے آیال پیدا کہ بھی میں گورا چھون ہے شمیگور ارچس چھے دوبیا زیرگ ہو کشک بیتا وط ساچشت نے ساچشت مانا اما یکتائیں چیز کے دیگے چیزی چارگا مجا شما اما آیال یا جوزا کے اولی رندہ جیڑگ بوتا بیبگ را چاچ سورکے گیب تو درائیں کہ شما ارچی گوشے بوشے بلے منی نزا آئیے پیمے وانندگے پروپیسر من ندیستا انگریزی لفظاں کے بارے آئیے جتگیں گا پردے موتی انگریزی ایم اے کنو کی سنگتا نہیں دے ماں جتگا آوہ سرپد رہتا یکروچے کہ شمارا یاد بھی ایلیٹ بارا کیا وانے نگایا مارا وہ اول سرا آئیے زندے بارا وانے تے گوشتے کہ جے الفر پروپراگ سانگ بنجائی کارست الفر امریکہ دمکیا گدو چے بیتا آدھ کے پروپیسر ارکسا کتاب ہی گونا تو کلاس آت کے یہ مرد مند اس تک کے سگریٹ چکانو کلاس پیدا کی قدی شما دیستے ہی روچے لیٹ بھتا ہے کلاس نیت کا مرچی کے ماں بلوچی لبزان کا چارا شہر بھی ہے ردان درا یا اردو پدگیری یا ساچان بھتا گئے انگریزی ہے بلے مارا جرات نیست پمشکا آئیے سرا درا کو پتا گئے یک دو رندہ مردہ تاریا کہ آئیے آدھتا شفان ٹیلاب بکا دو نودر برا جاتا گا تو ٹپ بھی ہم کرتا گا بلے من تو آئی ٹپ نہ دیستے تھا کہ مزن شادر بر جا سہ ماہ مزن شادر بر جا سہ ماہ موقع لیتا منہ انگلیش لیٹریچر نودر بر بابو آل داتا گا ماں بات زور پر داتا گا کہ گپا پورا بوشی بلے آئی گوشت کے موت جنجال یہ دور دے اگنا روٹا منی گوار و زحمات منی پر ساتھ کے گا ہمیں دا منی لوگا داشتا گیا مرچی بطی روکے یعنی چکانی توارا ہمیں شکو نگیا منی گوار منی کتابا چندگا ہے چندگ چندگا منی مزن شادر بر جائے کارڈ یہ اقصہ یہ دستا کپی کہ منو کی مزن شادر بر جائے وانے نگ بندر کرتا اما حقس کیا یہ دستا ہے لالا کسانیا ماتا تھی نام پٹانو کیر کرتا گا تو کسانیا سورو زرنگے تھے کجام ہم ہمسائے گے میں لوگا بیعت کی تھی گب بھی گبتا ماتا وہ اچنا گوشتا گا بلے ملے منا زہر اتکا گا کہ پرچے شے گوب مانگے تو منا چھے 6 سال کستر ہے ادھا وہ تو پی رہے تھے دے میں سرے چونی سے آئیں داگا بگن دے بیورگیا تا ششکرتا یا بازے سگریٹ کشگا چھے تھی پپو جگر سے آتا رہتا گا